ماوی و عمر ستا سمر لوی شان دے. حدیث کی راوی نبی علیہ السلام ناس دے صحابہ تی چاپی رہے ناصابہ دا اللہ حبیب پاسی دولا صحابہ بیام پہ انتظار ناس انتظار ہے. نبی علیہ السلام دے کو اختیر کو واپس رانا صحابہ پریشان شو. ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے روایت دے. ابو ہریرہ وی اولا پریشانی کو ہمارا بے چین شو. ماوی ندوانو جہانو سردار چرتا لا سو ورنس تکلیف ورنے پاسی دا مولانم کوسا پا کوسا در پا در گرزما چی نبی علیہ السلام بچرتے دسی بیوینا اچانک پاسی دولا بیا دیر ساعتو شو واپس رانا ویو باغو چاپیرتی دیوال تاو زدورا پریشانم چی داغا دیوال نا چور لیدم خو باغ کی دا ننواتو لارا ورمی پیدان واغا باغ تے یو لختے ننواتے واغا لختی دا پار سورے شو زپاغ سوری کی لکا دا پیشوگی ورننواتا. ابو ہریرہ او چی دن میں او قتل دا اللہ حبیب پاغا باغ کی دن ناس دے ماوید اللہ رسول صلی اللہ علیہ وسلم تاسو دل تناس دیئے آوازی التا صحابہ پریشان شو. ستاسو جدائی نہ برداشت کی ستاسو غم و فکر باندے فکر مند و غم جن تاسو دل تزان لناسی. نبی علیہ السلام و امات و قتل راتیوی صحابہ زمان پا غم جن بید اللہ حبیب ستا پا غم حضدی زیتران کا ختم جنتی او سوچی زمان پا غم و پا فکر غم جن فکر مندی دا طول جنتیان دی اللہ زمان پانی والا او چی سوک در لمخی لراشی کلمت لا الہ الا اللہ محمد رسول اللہ وی او زمان تپوس در نو کی نو دا اعتماد و دا وسیقی بطور باورتوخے چی دا دا اللہ دا حبیب پانی مبارکی او دا اللہ رسول وی چی تا جنتی. ابو ہریرہ دیر خوشحال روتا وی چی ضرورتم اول را لمخی لراغ عمر ابن الخطاب رضی اللہ ماتے ہوئی ابو ہریرہ نبی علیہ السلام دی چرتولی دو ویا ماولی دو پا باغ کے ناس دے ماولی دو پا باغ کے ویرازہ چیزو کر اما ورطوی چی نا تلار شا او ماتا خو نبی علیہ السلام خبلی پانی راکڑے اور آتے ہوئی چی او گرزا سوک چی کلمہ ہوئی او زمان تا پوس در نو کی نو دا جنت زیر ورلوار نو عمر تا جنتی زنور خلق لزیری لزم عمر ورطوی واپس شا ابو ہریرہ واپس بنشا تمی ولی واپس کے ز رسول اللہ را لے گلیم تمی واپس کے عمر وی زگر تویم چی واپس شا ابو ہریرہ نہ واپس کے عمر ور لپدی سینہ کی سوک ورکو پشا یو ورزو لخوک شا نبی آرا واپس شا جرا واپس شا نباخ تراغ نبی علیہ السلام تیوید اللہ حبیب تاولی گلم عمر واپس کرم اور سوکی مراکوی غرزولم خوکی کرم پدینگ عمر رضی اللہ تعالی عنہ چراو رسید نبی علیہ السلام ورطوی ابو ہریرہ مالی گلو نو تاولی واپس کرم و بیادی اوہا سوک دی والا ورکر نو حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائل اللہ حبیب زمان مور و پلار دستاسو نا قربان شی چستاسو سم خواهی آغا سیدکی خو زمان یو رائے دا دی خلقو لدسی پاسان دا جنت زیری مور کوئے پریدے چی جنت دا گٹلو دا پارا عملو کی زمان رائے دا بیا فیصل استاسو خواہ استاسو چی سوائے آغا سیبکی نبی علیہ السلام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ توی زمان پڑھی کی دا عمر صحیح ہوئی ایز حیرانم دا عمر شان تا چی رسول اللہ پلا فیصلہ دا عمر پر رائے بدلی دا عمر سور الوی سڑے دے دا عمر سور الوی سڑے دے